راولے مالا پا دنیا کے دا سے انسان چی پا 4 و 5,000 و 6,000 تنخواہ دی نوکریو کی طالبانو درخواست دے گلیو چی یہ درے کا یہ درانے کا واللہ باللہ تاللہ دی جماعت کے ولاڑم چی ماتا 10 علماء معلوم دی 10 محدثین ماتا معلوم دی چی اغوی محتمم توی زمان تنخواہ زیادہ دادار لکم ستا پا دے زمانہ کے دا سے خلق شتا دیو باباو یو دے کی میں تقریر کو میں زمان دا علماء 4 و 5,000 تنخواہ وی دا میاشت میں نا دا گینٹے تنخواہ خوی دا میاشت وی پدے ستاسو گزارہ کی گی میں بابا جی پا خدا یقین کوا ڈوڑے چے خجامہ خپٹ کے خپیزار خواسکٹ لاخیرن نے جبل لالرا دے خمزیدار ڈوڑے ملاوی کی سرد آلوا دا سے مجلس بنی چیغے کی دے خمزیدار اعلا حلوانی بالحاء المفتوحة فألوا دا ملاوی کی الحمدللہ او ماوی بابا جی پا دے تنخواہ کے پمون اللہ حجن عمریم کے وی دا سنگا میں پا سنگا دے نا پے گا بیا وی دا سنگا میں پا سنگا نا پوئے گا وی مون خو 60-70,000 1 لاکھ پوری تنخواہ کو میاش پس قرضداری اخیری برودو کے دا دکاندار نا پٹیم اور دے پا 5-6,000 زمون دا ٹو رس کی گی حجون میں پا خدای قسم کی کو حجون ہم کو عمریم کو خو گزارہ کی گی آرس برابر کی وی دا سنگا میں نا پوئے گا وی دا سنگا میں نا پوئے گا بابا جی روان یا واپس شو یا واپس جیب تے گو تکلی 50,000 نوٹے راوست مال راکوی دا خدیه دا قبولا ما جیب کی واچولا میں بابا جی لگ دیکھ واراشا میں تو سغیہ اٹھا کے بار بار وی میں دے سوے وی ما وی چی دا سنگا میں دا سنگا دا جیب نا خدای نوستے اور دا ما جیب کی خدای واچولا سیبا مقلب القلوب پا اللہ دے روزی رسان اللہ دے پا خدای قسم در تخورم کہ منگ سر مولیان و سردانور علماء در تنوی و زی در تویم دوی در نخبر پتائی زن پتوکنا که در رزق حسابو شو غرب که در روڑے حساب شروع چی مناسب سمرہ میں در کرے دا خواگپا کے سمرہ او روڑے سنگا و پا خدای کے ورطا پورا کو پروردگارا که دا حساب را سرکے دا نشو کولے در سرا دومرا روڑے رزق مونگ لطارا کردے دے کہ نواب و خان دومرا ندا وڑلے اللہ مونگ لدہ دی نعمت دا شکریہ توفیق راکے علماء مخلصین دی ولی مخلصین دی واللہ باللہ تاللہ چے ما تبالوم دی دما تنخواہ زیادہ دا وقت کم کوا بس مالا کم کوا او دینا محکی لگزم واللہ باللہ تاللہ چے ما تا 10 علماء محدثین معلوم دی چے محکی تنخواہگانے غشتی دی اسے لگ گزرے اوقات کی گی تنخواہ بند کرے دا او زڑے تنخواہگانے وقت پا مدرسے کے واپس جمع کرے